السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی يفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ دوستو، جب بیٹی گھر میں پیدا ہوتی ہے تو تمام لوگ پژمردہ ہو جاتے ہیں، اداس ہو جاتے ہیں، غمگین ہو جاتے ہیں، حالانکہ بچہ اللہ کی بہت بڑی نعمت ہوتی ہے۔ بچی ہو بچہ ہو، اور بچی کو پالنا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس نے ایک بیٹی کو پال کر اچھی طرح اس کی تربیت کی، اس کی شادی کی، اس نے اپنا جنت میں گزارا ہے۔ دوستو، پژمردگی اس لیے ہوتی ہے کہ لوگ ڈر جاتے ہیں کہ ہماری بیٹی پیدا ہوئی ہے، یہ جوان ہوگی، کل کو ہم اس کی شادی کریں گے، بیاہ دیں گے تو اس کے نصیب پتہ نہیں کیسے ہوں گے۔ بعض دفعہ ایسا ہوتا بھی ہے کہ بچیاں بیاہ دی جاتی ہیں، بڑے اچھے حالات چل رہے ہوتے ہیں، اور بعض تو ایسے بھی سوالات آتے ہیں کہ ہماری منگیتر کے ساتھ بڑی اچھی بات چل رہی تھی، اور اچھی بات چلتے چلتے درمیان میں اختلافات پیدا ہو گئے ہیں، تو ہمارے بہت اختلاف ہیں، وہ دوسری عورتوں کے اندر دلچسپی لینی اس نے شروع کر دی ہے، اس کا تو ہم تدارک نہیں کرتے، لیکن میاں بیوی کا کیا جا سکتا ہے کہ میاں بیوی بڑے اچھے حالات چل رہے ہوتے ہیں، لیکن ان کے اندر اختلافات پیدا ہونا شروع ہو جاتے ہیں کہ شوہر دوسری عورتوں میں دلچسپی لینا شروع کر دیتا ہے، آئے دن ان کے اندر لڑائی جھگڑا رہتا ہے، عورت کو تنگ کرتا ہے، لڑائی کرتا ہے، تو اس کی وجہ سے ان کے حالات گھر کے خراب ہو جاتے ہیں، یہاں تک کہ گھر اجڑ جاتا ہے، کیونکہ شیطان کا کام بھی یہی ہے۔ شیطان بڑا کار فرما ہوتا ہے اس کام میں۔ شیطان، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ شیطان اپنا تخت پانی پر بچھاتا ہے اور اپنی فوج کو مختلف سمتوں میں بھیج دیتا ہے، اور اس اپنے کرندے پر یا اپنے نمائندے پر خوش ہوتا ہے، اور اس کو اپنے گلے سے مل کر اتنا خوشی محسوس کرتا ہے کہ تم نے بہت بڑا کارنامہ انجام دیا ہے کہ تم میاں بیوی کے درمیان لڑائی کروا کے آئے، اس پر بہت زیادہ خوش ہوتا ہے۔ دوستو، دیکھ لیں کہ شیطان اتنا خوش ہوتا ہے اس کام پر، تو یہ کتنا برا کام ہو سکتا ہے۔ اس کو آپ ختم کرنے کے لیے کہ شوہر آپ کا دوسری بیویوں کے اندر دلچسپی نہ لے، آپ نے یہ کرنا ہے کہ 5 وقت نماز کی پابندی کرنی ہے، آپ نے آگے سے بدتمیزی، بد زبانی نہیں کرنی، گالی گلوچ نہیں کرنی، اپنے خامد کی عزت رسپیکٹ کرنی ہے، اور اس کے آگے آپ نے زبان دراز نہیں کرنی، لیکن یہ عمل آپ نے کرنا ہے کہ اول آخر آپ نے درود شریف پڑھنا ہے 7 دفعہ، اور بسم اللہ سمیت آپ نے یہ آیت جو ہے، یہ آیت سورۃ یاسین کی آیت نمبر 9 جو ہے 21 دفعہ آپ نے پڑھنی ہے، اور اس کے ساتھ آپ نے آیت کریمہ جو ہے وہ 11 دفعہ پڑھنی ہے۔ اگر آپ نہیں پڑھ سکتے تو میں یہ آپ کو ریکارڈ کر کے دے دیتا ہوں، آپ نے اس کو سننا ہے، اپنے پاس کوئی میٹھی چیز، چینی وغیرہ، کوئی کوزہ مصری یا سون حلوہ یا حلوہ، ایسی کوئی چیز جو ہے جو وہ کھا سکتا ہو، اس کو آپ نے کھلا دینی ہے دم کر کے۔ انشاءاللہ 7 دن تواتر کے ساتھ اس کو کریں، آپ کو اس کا انشاءاللہ 100% رزلٹ مل جائے گا، آپ 100% کامیاب ہو جائیں گے انشاءاللہ، یہ معاملہ آپ کا ختم ہو جائے گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.